کئفیمیز بیر یئره، وجعیمیز بیر یئره، مصیبت بیر یئره، الا پیغمبرین آدی گلنده واجب اولور. «إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.» اگر اعجاز ایسته‌سن، مینلرجه اعجاز وار. حتی بیر کوچوک اعجاز وئریم سنه. باخ، بیل پیغمبرین قدرین آنجاق، صلی الله علیه و آله و سلم. پیغمبر ننجه عؤمور ائتدی؟ 63 ایل. بو آیه‌تی اوخو، 63 حرفدیر. «إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.» سؤال سورسایمیش، 12 مسئله‌سی نه‌دیر؟ بیزده ایندی 12 امام دئییریک. عیسی علیه‌السلامین حواری‌سی 12 ایدی. موسی علیه‌السلامین الینده 12 گؤز آچیلدی. گله‌یین، بوندا شاهدیمیز وار. ایل 12 یئره بؤلونور، آی. گلیم سنه دئییر، لا اله الا الله. سای باخ نئچه حرفدیر؟ 12 حرفدیر. محمد رسول الله 12 حرفدیر. فاطمة الزهراء 12 حرفدیر. علی المرتضی 12 حرفدیر. الحسن والحسین 12 حرفدیر. گئت سای اؤزون و محمد آل محمده بیر صلوات وئر. حساب ائله اؤز الینده. اگر شکی وار ایسه، حساب ائله اؤز الینده. باخ، بونلار وار، یوخسا یوخ. بیز گله‌یین عقیده، باخ دئییم سنه، عقیده‌نی قیزسان، توتاسان، حالی بودور ایشته. بیر دنه‌سی گلیر پیغمبره دئییر، صلی الله علیه و آله و سلم: «یا رسول الله، روحی لک الفداء، إني أحبك.» سنی سئویرم. دئییر: «أبشر بالبلاء.» سن منی سئوسن؟ هه، آل باشیوا بیر قدر بلانی. ایندی اکثر الابتلاء کیمین باشیندادیر؟ ایسلام باشیندادیر. سؤال گلیر، دئییر: «یا رسول الله، وأحب ابن عمك عليا.» دئییر: «أبشر بالبلاء والعداوة.» دئییر: «وأحب ولداك الحسن والحسين.» دئییر: «أبشر بالبلاء والعداوة والفقر.» خو گله‌یین پیغمبر دئییر، صریح قولینده دئییر، صحیحدیر بو حدیث. نه دئییر؟ «الدنيا سجن المؤمن.» بو سن پیغمبرین کلمه‌سینه تصدیق ائتسن، یوخسا یوخ؟ اگر تصدیق ائدیرسن، اؤز نفسیوه باخ. اگر دونیادا سجنده یاشاسان، 24 ساعت زاکاتوری‌سیه، بیر معنی مؤمنسن. یوخ، بوندان آیریسینی داها دئمیرم، سن اؤزون بیلیرسن. بیر دنه‌سی گلدی، امام حسین سلام الله علیه زیارت ائدیر، اؤز شیخدیر، اؤزوندن خادمی وار. خادم چیخاندان سونرا دئدی: «مولانا، نئجه گئده‌یین حری ده زیارت ائده‌یین؟» بو دا بیر صحابی ایدی. باخ نه دئییر. دئییر: «أشر للحر من بعد وسلم، فإن الحر تكفيه الإشارة.» حر اینسان بیر کلمه. حاجت یوخدور من پیغمبرین آدی گلنده سکوت ائدیم. ابد و کلا. بونا صلوات وئرمک سن دوشمانین گؤزون کور ائتسین. بس بونجا دئیه‌رم سنه. بیر صلوات وئر علی محمد و آل محمد، پیغمبرین نور جمالینا سکیکدن بیر صلوات. ماذا يخط بمدح أكرم سيدي؟ لا شيء إلا الله قبل محمد. قد شع في أفق البصائر نوره شعل تألق في العلا والسؤدد، وتر يهيم الفكر فيه ولا يرى ندا لما ناله الفريد الأوحد. الشمائل، لا نظير لحسنه، سجد الجمال لحسنه المتفرد. هيهات أن تجد العقول حدوده، هيهات فهو في عالم المتجرد. لما أراد الله خلق محمد. الله ایسته‌ینده نه ائتدی؟ زلیخا بیر گون دونیایا اولندن سونرا یوسف علیه‌السلام سؤال ائتدی: «یا زلیخا، سنین نه قویدو منیمله بو ایشی یاپاسان؟» دئدی: «یا یوسف، جمالك، سنین گؤزللیگین منه بئله ائتدی.» باخ، نه دئییر یوسف علیه‌السلام؟ يا زليخا، ماذا لو رأيت خاتم النبيين محمد وهو أجمل مني بعشرات الأضعاف؟ بئله کوچوک گؤزله باخما محمدی او. کوچوک گؤزله باخما پیغمبره. بعضی اشخاصلار کیمی گلیب دونیایا، والله العظیم، حثالة المجتمع. گلیب پیغمبره دئییر: «پیغمبر بیر شخص ایدی، گلدی. سن کیمی شخص؟» باخ، قرآندا دئییر، دئمیر، دئییر: «إنما أنا بشر مثلكم.» سن هئی حاشا اوتوران ملعون آیاتی تکمیل ائله. «إنما يوحى إلي.» پیغمبره وحی اولور، سنه وحی اولمور. پیغمبرده 10 خصله وار ایدی، یکون بشریتده یوخ ایدی. کیم وار ایدی ننه‌سیندن اولاندا پیغمبر کیمین ننه‌دن اولور؟ پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم، لا حیاء فی الدین، هر اینسان ننه‌دن گلنده پیسلیک ایچینده اولور. پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم دونیایا گلنده نور ایچینده، وهو ساجد لله، ننه‌دن اولور. گلین دئییم، مندن اؤزو بیلیر. حتی ابوطالبدن، عمه‌سیدن تجارته گئدنده بیر یهودی وار ایدی، یولداشی ابوطالبین، متاع یانیندا، اشیا یانیندا، دوه‌لر یانیندا قویدو پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم، هله گنج ایدی، اوندا گئتدی شئیین یانینا. بعضی اینسانلار دا وار، هله دئییر پیغمبر مبعثه گلندن سونرا، 40 یاشیندان سونرا معصوم اولدو. حاشا و کلا. من بو پیغمبری ایسته‌میرم، اگر 40 یاشیندان سونرا معصوم اولورسا. پیغمبر منذ ولادته معصوم. پیغمبر اولماز ذنب ائتسین. ذنب اولان اینسان قدوه اولماز. سن اول بیر اینسان، ایندی بیز عادی الناس، بیز بشریک، بیر عادی‌ییک. 40 ایل بیلیرسن قاچاقچیلیق، لؤوچه‌لیک ائدیر، حاشا زادن. یالان دئییر، گلیر قاشایدا ناماز قیلسا، نه دئیه‌سن اؤزونه؟ دئیه‌سن، «گل ناماز قیل قاشاریمدا.» یوخ. ابوطالبه دئدی، دئدی: «سن نییه اونو ترک ائتدین اورادا؟» دئدی: «قویورام شئی مئییم یانیزین.» دئدی: «یوخ، یوخ، یوخ. قوی گلسین ایلله.» دئدی: «سن نه‌سن؟» دئدی: «ایلله گلیر.» گتیردی اؤزونو. دئدی: «بونون آدی نه‌دیر؟» ابوطالب قورخوردو، بیلیردی محمدی اؤلدوررلر. دئدی: «اوغلومدور منیم.» دئدی: «یوخ، سنین اوغلون دئییل بو. خو گؤرمه‌ییب اؤزون.» دئدی: «آدی نه‌دیر؟» دئدی: «آدی علی‌دیر.» دئدی: «یوخ، آدی محمددیر.» دئدی: «نه بیلیرسن محمددیر؟» دئدی: «گتیر.» چیگینینی چیخارتدی، دئدی: «مهر نبوت چیگینینده وار. بو پیغمبر آخر زاماندیر. بیلیرسن ندن بیلیرم؟» دئدی: «ندن بیلیرسن؟» دئدی: «چونکی نه گؤرورم، بولود باشی اوزرینده یئریریم.» بیر بئله گؤزله باخمایین. سن اشرف الانبیانین آلتیندا بیز یاشیریق. اشرف الانبیا. بیلیرسن نه‌دیر اشرف الانبیا؟ کی یکون پیغمبرلر، 124 مین پیغمبر، عدا رسول الله. بونلار هاپسی نبوته اقرار ائتمه‌سه‌یدی، پیغمبرین نبوتینه، پیغمبر اولمازدیلار اصلا. من گلیم پیغمبره کوچوک گؤزدن باخیم. محمدی اول، قوی باش گئتسین، قوی ال گئتسین. بیر کره اؤلم، بیر کره روحو وئررم. بو شهیدلر کیمین یوخ، خسار ائتمم. من روحو یاتاقدا وئریم، یوخسا بیر بئله یئرده وئریم؟ یوخ. بیر کره وئررم روحو، بیر کره ده عزرائیل باشیم اوزرینه گلیر. کیمدیر گلن؟ بو ملعونلار؟ یوخ. أنا حب العلم نذر، أنا حب العلو يدر، حبم الصلم جذر، لو أحترق وأتطشر، لو أنذبح وأتوذر، ما أعوفك يا داح الباب، كل قطرة بدماي تصيح يا حيدر. نه ظن ائتسن منی، کئچسه واز کئچرم؟ یوخدور بو حکایت. منیم کئچسه ده منیم قانیمدا یازیلیب محمد علی. قبول ائدن قبول ائدر، قبول ائتمزن قبول ائتمز. بو یوخدور بو حکایت. منیم فطرة الله التي فطر الناس عليها. من ننه‌دن اولاندا امجکده آلمیشام بو محبتی. منی کیمدیر منع ائدن؟ صحیحدیر، دیلیمی توتاسان، بس قلبیمی توتا بیلمه‌سن. عقیده‌یده قال، چکیلمه. اگر عقیده‌یده قالیبسان، محمدین نور جمالینا، بونلارین، بو دوشمانلارین، بو ظالملارین، نانجا ملعون ظالم وار، اونلارین قهر ائتمه‌یینه محمدین نور جمالینا بیر صلوات وئر. هيهات أن تجد العقول حدوده، هيهات، فهو في عالم المتجرد. لما أراد الله خلق محمد جمع الفضائل ثم قال تجسدي بمحمد وآل محمد. اورکده درد وار، زور اونو دئیک. ائله‌مه. خدا مهدینی گؤندر. ای خدا، مهدینی گؤندر، تا جهان رضوانا دؤنسون. هامیسی قارا اولوب. شمع حسنی جلوه‌لنسین، باشینا پروانه دؤنسون. دوزدور کی، جشن تولدده دئیرلر آغلامازلار. یوخدور، بیر دنه ننه‌دن اولاندا گولوب هامیسی آغلاییر. آغلاسا عاشیق اونا، باب رجانی باغلامازلار. آخ نئجه، آخ نئجه قلبین حسینی‌لر بو غمده داغلامازلار. نه کی قالدی اصغر قانی یئرده، آز قالیب دیل قانا دؤنسون. من بوندان فاضلا ائده بیلمیرم مدح اوخویوم. بس گل مندن سن، بو سؤزلری دئییرم. هر کسه کی بالاسین وئریب الیندن، کی بالاسین یئتیم قویوب، کی قارداشین الیندن وئریب ظلم ایله. آمما قارداشلار، حسین شهید اولاندان سونرا منیم بیر سؤزوم وار آخیر بو سؤزلریمده، ائشیت منی ها. و اذن اهل بیتی ییغیشدیردیلار، صبایا آپاریرلار. هر عشیرت بیر علم قالدیریب، او دا علمی نه‌دیر؟ اهل بیتین بیر دنه‌نین باشینی قالدیریبدی. هر قافله بیر باش قالدیریب، آرماغان آپاریر یزید کی، لعنة الله علیه و علی اتباعه. و اذن سس اولوب، قافله‌ده عمر بن سعد دئدی: «ما الخبر؟ نه‌دیر بو سس، بو قاوغا؟» دئدیلر: «فلان قافله دئییر، بیزیم آرماغانیمیز یوخدور، بیز گئتمه‌ریک، باش قالدیرمامیشیق.» ائشیتسن، بو باش کسنلری بیلیر.